سلام تعنا فقري ببزلخم يبصحهم كبرات تختاتلتي تجري ستريم ميديا زيناتات ساعات انهم بفلما ارئست زيناتات حدا إرتراو عطوقنا تغارو كبيد موغداتي عابس حلم وردات سلمتي لعلت شعات حلوت انسسات كم زتج اويو تفليتهم مرح تصمدو عبي بسرات لنا كبلو تزاريبهم أب تغراي بميلا أفزز أدنزز سرق زفصمو زنبورو سباتة تحيزم ناب زرزر زينا كنا سقركم تمالي علت عسرة سنة خلت سب حدار تولتي كتما زالان بسام حدا إرتراو عطوق أب كتما زالان بسا بزركب من برغز أم بمخاد بحموشت يتوغيو كبيد موغداتي أب سحلم نسون بعالتو جزء موغداتي بسحوهم ناب عدقرات هوسبيتال نحكمنا تلائخهم كوانتنورو تتغراوي بعال حدر هيوتو حالف لهم أبزوبا معراب تغراي 16 ميليشيات ترشنم زبل زينا مصبصاونا زذكريم لو مدما بوردا صلمتي لعلت شعات حلوت انسسات كم تجويو تحبيرم بمسرت وعلي بريتوريا مس بزحات صقماتون مربتو تملس حزب وردا صلمتي لعلاي صلمتن كتما ماي صبرن بعطوقاتم حارا كبرت قفعتات يبصحو كم زلم نبرتي تخبابي حبيرم وحسنو زرغاغصلو سينو ببمعلتو يقتلن يجوين زلم بعلت 18 سنة 2017 متمرت ليتي أبي كبابي قدام والدبا انسسات يحلو زنبورو قواسوت بعوطقاتم حارات جويم كم زتوصدو نبرتي تخبابي قليصم اتموج ويتي زفتصمو أكلات أبي كبابي أرماج هوزموصو بوهانم زفلت أخوينم نحادة سبكساب 1 مليون بر نخخفل نبيت سبوم نادولو يجنان قوم كم زلوون أهرديهم كابزي بتوسخي هبه كتما ماي صبر زركب ماخل مسلطن تكنيكي مويان بفيدرال بوليس تدغيفو اوشط زنبورو ناوتي لومي ملو تصاعينو ناب كللم حراكم زتوسدم ترغاغيصلوم مرحتي صمدو عبي بسرات لنايلوم علاو ابزيكون ميدياتات ايرترا غجله اوروم ما كمغيتاچو ردان صادقانن زامسرو عصباتون بخلته انفت زرغاح شراخات عصوان كبان مصوادنا مريت عفارن ولقايتن يملالسلو افزلو اوانه صمدو سلام ناي سلام ملقحتي اب ملا دوباب مزرغاح تركب دحتي اب كبابتات ايروم زالام بسان زغبره دوب ناي مخفات حزبنا ناي مرخاب علاماتن صمدو سلام قصر شعات دما حدش سرات حزاد دبخ كتبليا أبقروا معلتات كم قصلتا ناي تزغبر زل سفح سراح حدش مسمر كغفتيو حزبي كراخبيو وطن كوينات غجله اورومان عصباتهم دما ممليسو كفشل يزبل صحف زرغحن لوا اذن علاو زيكونا ميدياتات إرترا تግራይ ستريم ميديا بزغبرو مصراي منግስት إرترا ابز 3 سماعات وشتي دوبات سبادم من زالام بسان ሙሉ كخفتو وسينكم زلم الرغاغيصنا لنا أبومبر علم لغاو محبرسة بمهران سوميان تغران GSTS دكتور قبر خيدان قبر سلاسي موست سيتد ريسيرش أوار تشلام خوينم دكتور قبر خيدان قبر سلاسي شلمات موست سيتد ريسيرش أوار رخيب زولم أبي ويرسام مالتون وورلد أكاديميك ريسيرش إكسلنس سابورت أسوسيشن انتخون اتتكالا بعلم بأكاديميون ساينسون لهكت أفلت أبمهاب زفلت تكاليوم شلمات موست سيتد ريسيرش أوار مركب زكال ناي مرمر سرحتا ببزحات علم لخاو مهران انت توكشوموم ازخون دما السرح خايو مرمر تأمناي صعنتو فطارن انت خوينو طرح مخانو زرخبناي حابريتا يملاختم أب تغراي بميلا أفزز دنزز سرق زفصمو زنبورو سبات تحيزم اتم كلتا سدالاوين تخونو حدا دما تغراوايم كابزي اتم كلتا أب تغراي بزح سب أفزيزم آدنزيزم أب جبو زلون بزح دما كبانكون أوصيوم زهبو زنبورن سرقتيوم أقاتم غونو دحرناي كلتا عمت آلشات مال دحر ساعتها بكبابي
ቶቶት ኣብ ዝበሃል ኣብ አዲስ አበባ ኣብ ስራሕ ኣብ ዝነበሩሉ ግዜ ብናይ ዋና መንገዲ ካሜራ ዝተቀረጸ ምስሊ ክትሓዙ ክኢሎም ኣለዉ ህልውኑ ኣብ ሓደጋ ንዝርከብ ህዝቢ ስለ ዲሞክራሲን ልምዓትን ምዝራብ ከም ሕንቃቕ ይቁጸር ጌታቸው ረዳ ሴንተር ፎር ሪስፖንሲብል ኤንድ ፒስፉል ፖለቲክስ ዝበሃል ዘይመንግስታዊ ትካል ምስ ዩኒቨርሲቲ አዲስ አበባ ምትሕባር ኣብ ቀጽርቲ ዩኒቨርሲቲ ኣብ ዘሳለጦ መድረኽ ዝተረኸቦ እቶም ሚኒስተር ዝተሓላለኹ ጸገማት ትግራይ በቲ ዝነበረ ኣመራርሓ ዘይኮነስ ብተተክእ ሓይሊ መንእሰዮም ዝፍትሑ ኢሎም ኣብቲ ሰላም ዲሞክራሲን ልምዓትን ኣብ ትግራይ ዕድላትን ዓንቅታትን ብዝብል ርእሲ ኣብ ውሽጢ ናብ ደገን ከቡ ተጋሩ ዝተረኸቦ መድረኽ ትግራይ ህጹጽ መፍትሒ ኣብ ዝጠልብ ጸጥታዊ ፖለቲካዊ ማሕበራዊ ቁጠባዊ ጸገም ከም ዘላን ካብዚ ክትወጽእ ድማ ዝምልከቶ ኩሉ ይኣክል ዝብል ጻውዒት ቀሪቡሎም ኣብቲ ዘተ ሰላም ትግራይ ዝዝት መድረኽ ብምሁራን ነበር ፖለቲከኛታት ማለት እውን ሸዊት ውዳሴ ሓጋዝ ፕሮፌሰር አሰፋ ለአከ ዶክተር አሰፋ አብርሃን ወይዘሮ ኬርያ ኢብራሂምን መዛተይ ጽሑፋት ቀሪቦም ኣብ ዘተ ካብ ትግራይ አዲስ አበባ ሰውጻጹ ሓለፍቲ ቤት ጽሕፈት ክልል ፌደራልን መራሕቲ ፖለቲካ ውድባት መራሕቲ ሚድያ ተወከልቲ ሲቪክን ሲቪል ማሕበራትን ሓዊሱ ኣብ ጉዳይ ትግራይ ጽልዋ ዘለዎም አካላት ተረኺቦም እዮም ቅድም አቶ ጌታቸው 5 ሰዎች አላቸው ራሱን ጨምሮ ማለት ነው ራሱን ጨምሮ ነው ያው 5 የህወሓት ስራ አስፈጻሚ ነበሩ ማለት 5 ሰዎች እነዚህ ሰዎች በትግራይ ላይ የመወሰን ቤቶ ፓወር የላቸውም አሁን ስናየው ምንድነው ለምሳሌ የጦር መሳሪያ አቅራቢዎች አሉ ከነዚህ ገበያውን የሚያመቻቸው ደግሞ ትግራይ ላይ ሆኖ የሚጠቀሙበት ቃላቶች አሉ ቃላቶችን እንድንማር ህወሓት ያሉ እስካሁን ህወሓት ተሰረዘ ለሰርዶ አለ ህወሓት ወይ ሌላ ስም አለ ስለዚህ ህወሓት ይባላል እስካሁን ማለት ሌላ አውራ ማለት ህወሓት አውራ ማለት ማለት አምድ ማለት ሌሎች ደቂቃ አንሰውብኝ ከተጋፋ እኔማንቺ ከተጋፋን አስቀድሜ ይቅርታ ልጠይቅ እኔም ካስቆምኩኝ አስቀድሜ ይቅርታ እነ ታደሰ ወረደን ጌታቸው ረዳ ምንም ሊያደርጉ አልቻሉም የሚችሉም አይመስለኝም ምክንያቱም ኣብ መወዳእታ ኢራን ብልዕሊ ኒኩለሳዊ መደብራታ ከቢድ ጉድኣት ከም ዝበጽሐ ኣሚና ሚኒስትር ጉዳያት ወጻኢ ዓባስ አራግቺ ንመንግስታዊ ማዕኸን ዜና ብዝሃቦ መግለጺ ደብዳባት ኣሜሪካን እስራኤልን ኣብ ኒኩለሳዊ ቦታታት ሃገር ካብ መጠን ንላዕሊ ከቢድን ጉድኣት ከም ዘብጽሓ ተዛሪቡ ይኹን እምበር ላዕለዋይ መራሒ ኢራን ኣያቶላህ አሊ ካሜኒ ቅድም ኢሉ መጥቃዕቲ ኣሜሪካን እስራኤልን ኣብ ኒኩለሳዊ ፕሮግራም ሃገር ዝተጎናጸፎ ዓብዪ ዓወት የለን ክብል ገሊጹ ነይሩ ክቡራት ተኸታተልትና ነመክታልኩም መስኪና ሰላም ንህዝብ ትግራይ ሰላም ንኹሉ ወዲ ሰብ